صوفیانہ نظام العلم ہے وہ غیر صوفیہ کے نظام العلم سے مختلف و ممتاز ہے. جو صوفی ایپسٹیم ہے وہ غیر صوفیہ کی ایپسٹمولوجی سے مختلف و ممتاز ہے. کوئی بھی لفظ جو معنی برآمد کرتا ہے صوفی کے شعور میں وہ فہم بننے کی بجائے حضور بنتا ہے. شعور میں حضور بننے کا عمل سائنس آف پریزنس ہے، یعنی آپ کے اندر جو افتاد طبع، جو وفور و واردات پیدا ہو رہی ہے وہ ترفع اور تعلق پیدا کرتا ہے، تیقن و تحکم پیدا کرتا ہے. تو عام آدمی کے ذہن میں کوئی لفظ جو معنی پیدا کرتا ہے وہ فہم کے ساتھ کرتا ہے. صوفی کے شعور میں کوئی بھی معنی حضور پیدا کرتا ہے، یعنی غیاب کے پردوں کو مجروح کیے بغیر ایک ترفع اور تعلق اور استغراق پیدا کر لیتا ہے. تو یہ بات سمجھ لیجئے جس سے تمام صوفیانہ شاعری پیدا ہوتی ہے، جس کو اقبال نے اپنے ایک مصرے میں یا ایک شعر میں بہت خوب انداز سے باندھا ہے. دم چیست پیام است شنیدی نہ شنیدی در خاک تو یک جلوہ عام است نہ دیدی شنیدن دیگر آموز دیدن دیگر آموز نالا کشیدن دیگر آموز. اگر آپ اپنے بھیتر باطن کی آواز نہیں سنتے تو سننے کا اسلوب تبدیل کریں، دیکھنے کا اسلوب تبدیل کریں اور پکارنے کا اسلوب تبدیل کریں. اب ہم باقاعدہ اپنے موضوع میں داخل ہوتے ہیں. دیکھیے یہ جو موضوع کا حصار ہے اس کے محاسن سے اور اس میں سے برآمد ہونے والے موضوعات کی طرف اشارہ کرنا بھی ممکن نہیں ہے، اتنا وسیع و عریض ہے. لیکن جو ظاہر و باہر کچھ اثرات ہیں وہ دکھانے کی کوشش کرتا ہوں. پنجابی صوفی شاعروں کا بڑا اثر اس پنجابی ثقافت و تمدن و تہذیب کے سیاسی و سماجی محاسن و معارف و احوال پر ہوا ہے. اب وہ پڑھا کیسے ہے یہ دیکھیں. جے کر دین علم وچ ہندا سر نیزے کیوں چڑھ دے ہو 18,000 عالم آہا حسین دے اگے مردے ہو جے کر مندے بائت رسولی پانی کیوں بند کر دے ہو جے سرکار دا ملاحظہ ہندا انہیں خیمے کیوں سڑ دے ہو صادق دین تنہا دا باہو سر قرباں جو کر دے ہو. اور اس لہجے کی کڑک بجلی، اس کے اندر جو زرغام اور دھاڑ ہے وہ دیکھیے جو بلے شاہ پیدا کرتے ہیں. کتھے ہے سلطان سکندر موت نہ چھڈے پیر پیغمبر سبے چھڑ چھڑ گئے اڈمبر کوئی ایتھے پائیدار نہیں جو کچھ کرسیں سو کچھ پاسیں نہیں تے اوڑک پچھوں تاسیں تے سونجی کونج ونگوں کرلاسیں تے کھمباں با جڈار نہیں تے بلے شاہ شوبن کائی نہیں ایتھے اوتھے دوئیں سرائیں سنبھل سنبھل کر قدم ٹکائیں آنا دوجی وار نہیں اے سون تیرے درکار نہیں اٹھ جاگ کراڑے مار نہیں. یہ بلے شاہ صاحب کا جو باغیانہ رنگ ہے جس نے ضرب لگائی نسل پرستی، ذات پرستی اور طبقاتی تقسیم پر. آگے دیکھیے وہ اشعار جو زبان زد عام ہے لیکن وہ آج بھی بائٹ کے ساتھ یعنی تیز دھار دانتوں کے ساتھ موجود ہیں. بلے نو سمجھاون آئیاں بھیڑاں تے پرجائیاں من لے بلیا ساڈا کہنا چھڈ دے پلا ارائیاں آل نبی اولاد علی نو تو کیوں لیکا لائیاں جیڑا سانو سید سدے دوزخ ملن سزائیاں جیڑا سانو ارائیں آکھے بہشتی پینگاں پائیاں کیوں ارائیں سائیں سبنی تھائیں رب دیاں بے پروائیاں سونیاں پرے ہٹائیاں کوجیاں نے گل لائیاں جے تو لوڑے باغ بہاراں چاکر ہو جا رائیاں. بلے شاہ دی ذات کی پچھنی شاکر ہو رضائیاں. اور وارث شاہ کا اسلوب دیکھیں اس کے اندر. ابھی صرف سیاسی اور سماجی اثرات پر بات کر رہے ہیں. ذرا دھاڑ دیکھیں کس طرح سے پکارتا ہے دقیانوسی جو سانچہ جو ساخت بن گئی ہے وارث شاہ صاحب رحمت اللہ علیہ. ہی راکھیا قاضیا پاجیا وے تکو تکی دا پڑے نکاح میرا پہلا روز میں عشق دے لڑ لگی
रब बख्शिया कुल गुनाह मेरा। और आप देखें कैसे काटदार लहजा सुल्तान बाहू पैदा करते हैं। दुनिया ढूंढन वाले कुत्ते दर दर फिरन हैरानी हूं, हड्डी उत्ते होड़ तिनादी लड़दे उमर विहानी हूं, अकल दे कोता समझ न जानन पीवन लोड़न पानी हूं, ते बाद जिक्र अल्लाह दे बाहू कोड़ी राम कहानी हूं। तो देखें किस तरह से पंजाबी सूफियाना मनहज और जो सूफियाना ज़ौक है, जो मशरब मिलान है, वो ललकारता है नस्ल परस्ती को, ज़ात परस्ती को, तबकाती तकसीम को। मादो लाल हुसैन, हाय हाय, भला होया गुड़ मक्खियां खादा भिण भिण तो छुटिया से, अच्छा हुआ कि इस फरसूदा निजाम को ये कीड़े पड़ गए, इससे जान तो छूटी। और मेरे गोडे हेठ परोटड़ा मैं कतनियां चाई चाई। ऐसी सौतियात, ऐसी इस्तिलाहात जो मानूस हैं, लोग उससे नाबलद न है, रोजमर्रा ये तराकीब नजर आती हैं, महसूस होती हैं। इसी मशरब और ज़ौक का इस्तेमाल किया है असफिया और औलिया ने। दूसरा बड़ा असर नफ्सियाती और फलसफियाना असर जो पंजाबी सकाफत और तमद्दुन पर पड़ा। अब जरा देखिए कैसे। ए तन रब सच्चे दा हुजरा, पा फकीरा चाहती हूं, ना कर मिन्नत खाज खिजर दी अंदर तय हयाती हूं, शौक दा दीवा बाल हनेरे लब्बी वस्त खड़ाती हूं, मरन थी अगे मर गए बाहू, जिना हक दी रमज पिछाती हूं, अंदर हूं ते बाहर हूं वत बाहू कित लबेंदा हूं, हुदा दाग मोहब्बत वाला जो दम पिया सड़ेंदा हूं, जिथे हूं करे रुशनाई छोड़ अंधेरा वैंदा हूं, दोई जहान गुलाम उस बाहू जो हूं सही करेंदा हूं। और मियां मोहम्मद बख्श साहब आरफे खड़ी, उनका असलूब और अंदाज देखें इसी फलसफियाना और नफ्सियाती ज़ौक पर। अगों एक मंजिल आवे हैरत वाली वादी, दर्द अफसोस उथे गुम होए हरगिज खुशी न शादी, दम दम तय गमा दी मारे हैरत अग न बुझे, दर्द अफसोस अते लख सोजों, अते is like THE, the in Punjabi, दर्द अफसोस अते लख सोजो, रात दिहाड़ न सुझे, जाओ मर्द हैरानी वाला जा पोता उस जाए, हुंदा गुम तहैयर अंदर अपना आप न पाए, जेकर उसथी पुछे कोई है तू या नहीं है, अंदर है या बाहर बैठा एथे है या कहीं है, फानी है या बाकी मियाँ या नहीं तू दोए, असा नू कुछ दे निशानी हाल तेरी की होए, कहंदा असली खबर न मैनू बैठा या खलोया, आशिक हाँ पर पता न रहा किस पर आशिक होया, ना मैं हिंदू ना मैं मुस्लिम खबर नहीं किस चाली, नाले ए दिल इश्कों परया नाले है मुड़ खाली। ये फलसफियाना और नफ्सियाती ज़ौक, वो तरफ़ो, वो ताल्लो जो आपको जबिल्लत से ऊपर उठाता है, आपको इस्तगराक की मनाजिल और शिको दस्तयाब करके देता है। सच आखां भांबड़ मचदा है, बुल्ले शाह तो ललकारता है, झूठ आखां ते कुछ बचदा है, जच जच के जीबा कहंदी है मुआई बात ना रहिंदी है, ए तिलकन बाजी वेड़ा है, थम थम के टुरो अनेरा है, वड़ अंदर वेखो केड़ा है, क्यों खलकत बाहर ढूंढेंदी है मुआई बात न रहिंदी है, जिस पाया पेस कलंदर दा रा खोजिया अपने अंदर दा, ओ वासी सुख मंदर दा, जिथे चढ़दी है ना लैंदी है मुआई बात न रहिंदी है। एक लाजिम शर्त अदब दी है, सानू बात मालूमी सब दी है, हर हर विच सूरत रब दी है, किते जहर किते छुप बहंदी है मुआई बात ना रहिंदी है। बुले शाह शौ असां थी वख नहीं, बिन शौ ते दूजा कख नहीं, पर वेखन वाली अख नहीं, ताई जान जुदाइयां सहंदी है मुआई बात ना रहिंदी है। और आप देखें इसका असर जो सिख धर्म पर पड़ा, इसके असरात जो गुरु अर्जन देव और गुरु गोबिंद सिंह तक आए,
وہ صرف پراچین پنجابی کی بات نہ ہے، عصر حاضر میں بھی اس کو دوام نصیب ہوا، اس لب و لہجے کو. یہ جو نفسیاتی اور فلسفیانہ شکوہ ایک عام آدمی کو عطا کیا ہے صوفی نے، وہ اس کو طبقاتی تقسیم سے اوپر اٹھاتا ہے. یہ جیسے میں بعد میں ایک ضمنی بات کر کے جاؤں گا کہ صوفیانہ لٹریچر میں بھی طبقاتی تقسیم موجود ہے. ایک ہائر صوفی لٹریچر ہے جو عربی اور فارسی سے ماخوذ ہے، اور ایک پنجابی کا ہے جس کو ہم نے اپنے لب و لہجے میں اتارا تو لوگ اس کو وہی کنسیڈر کرتے ہیں کہ یہ پینڈو ہے. وہ استاد دامن نے کہا تھا نا کہ چٹے لیڑے پان تو پہلا من دا میل مکایا کر، اوے ماں بولی دے حق وچ نعرے ماں بولی وچ لایا کر. وہ یہی روش و منش اختیار کی بابا گرو نانک دیو جی نے. آپ دیکھیں بابا فرید کا نفسیاتی اور فلسفیانہ اثر اور زور. فریدہ خاک نہ نندیے خاکو جیڈ نہ کوئے. اب یہ پرانی پنجابی ہے، ذرا پراچین ہے. فریدہ خاک نہ نندیے خاکو جیڈ نہ کوئے، اور جیوندیاں پیراں ہیٹ، تھلے بھی آیا جیوندیاں پیراں ہیٹ مویاں اوپر ہوئے. یہیں سے کشید کرتے ہیں فلسفہ بابا گرو نانک دیو جی. ایک کنکار ستنام کرتا پرکھ نرپاؤ نروے اکال مورت اجونی سیبنگ گر پرساد جپ آج سچ جگات سچ ہے بھی سچ نانک ہوسی بھی سچ. یا اول نام خدایا دوجا نام رسول، اور کلمہ پڑے نان کا جو درگاہ پویں قبول. اور گرو گوبند سنگھ وہ بھی اس کو اپنے اسلوب میں اتارتے ہیں. متر پیارے نو حال مریداں دا کہنا، تد بن روگ رضائیاں دا اوڑن، آئے ناگ نواساں دے رہنا. ایسے لگتا ہے مادو لال حسین بول رہے ہیں. کہے حسین فقیر نمانا ناگ نواساں دے رہنا. کیسا اسلوب اور مشرب اور ذوق ہے جو آگے تاثیرات، جذبات، احساسات اور تخیلات پیدا کرتا چلا جا رہا ہے. ایسا دریا جو اپنی نہریں خود سے پیدا کرتا ہے اور اپنی مہار بھی اپنے ہاتھ میں رکھتا ہے. یہ صوفیانہ ذوق ہے، اس کا مشرب ہے. آخری بڑا پہلو جو ظاہر و باہر ہے، مخفی اور پوشیدہ پہلو تو بیش بہا ہیں. وہ ہے پنجاب کی ثقافت و تمدن و تہذیب و لینڈسکیپ پر روحانی و فکری اثرات. اب ذرا دیکھیے کہ کیسے کیسے مظاہر و مضامین پیدا ہوئے. جیوندیاں مر رہنا ہوئے تا دیس فقیراں بئیے ہو، جے کوئی سٹے گدڑ کوڑا تے وانگ روڑی سیے ہو، جے کوئی کڈے گالاں مینے انو اگوں جی جی کئیے ہو، تے گلا علامہ پنڈی خاری یار دے پاروں سیے ہو، تے جودم غافل سودم کافر سانو مرشد اہو پڑھایا ہو، پڑھیا سخن گئیاں کھل اکھیاں اسی چت مولا ول لایا ہو. پڑھتا جاؤں ایسے مختلف سے اشعار. سلطان باہو صاحب علیہ رحمہ کے سلطان العارفین کے آمد ہو رہی ہے. جیرب ملدا نہاتیاں توتا ملدا ڈڈواں مچھیاں ہوں، جیرب ملدا جنگل بیلے ملدا گاواں وچیاں ہوں، سلطان باہو رب اونوں ملدا نیتاں جدیاں سچیاں ہوں، تے ارکاں ململ گٹے دھوویں تیرے منو نہ گئی پلیتی ہوں، تے لوکاں دے وکھارن کاری تو پج پج بڑے مسیتی ہوں، تے دال دل دریاؤں سمندروں ڈونگے ہوں، کون دلاں دیاں جانے ہوں، وچے بیڑے وچے چیڑے وچے ونج مہانے ہوں. تے سبحان اللہ دل کالے تو منہ کالا چنگا جے کوئی اس نو جانے ہو، منہ کالا دل اچھا ہووے تائیوں یار پچھانے ہو، تے عالم چھوڑ مسیتاں نٹھے جدو لگے دل ٹھکانے ہو. اور آگے دیکھیں اس کو مادو لال حسین کیسے بیان کرتے ہیں. عاشقوں میں تا عشق کماویں راہ عشق سوئیدہ نکا تاگا ہوویں نال جاویں، باروں پاک اندر الودہ کیا تو شیخ کہاویں، کہے حسین فقیر نمانا فارغ ہوویں خاص مراتبہ پاویں. این عاشق عشق کماویں سلطان باہو صاحب رکھے دل وانگ پہاڑاں ہوں، یہی آپ نے بھی بیان فرمایا. اب بلے شاہ کا رنگ دیکھیں روحانی فکر پیدا کرنے میں. الف اللہ نال رتا دل میرا مینو بے دی خبر نہ کائی، بے پڑھیاں کچھ سمجھ نہ آوے الف دی لذت آئی،
ਐਨ ਤੇ ਗੈਨ ਦਾ ਫਰਕ ਨਾ ਜਾਣਾ, ਇਹ ਗੱਲ ਅਲਿਫ ਸਮਝਾਈ, ਤੇ ਬੁਲਿਆ ਕੌਲ ਅਲਿਫ ਦੇ ਪੂਰੇ, ਜਿਹੜੀ ਦਿਲ ਦੀ ਕਰਨ ਸਫਾਈ। ਤੇ ਜੈਸੀ ਸੂਰਤ ਐਨ वैसी सूरत गैन, एक नुक्ते दा फर्क के भुली फिरे कौनैन। और आगे क्या फरमाते हैं, जामे सब इश्क दा पढ़िया, मस्जिद कोलों जिउड़ा डरिया, वेड़े जा ठाकर दे वड़िया। क्या तराकीब है, क्या इस्तलाहात है, क्या सौती आहंग है। वेड़े जा ठाकर दे वड़िया, जिथे वजदे नाद हजार, फूक मुसल्ला भणसुट लोटा, छड़ दे तस्बी आसा सोटा, आशक कहंदे दे दे होका, तरक हलाल खा मुरदार, इश्क दी नवियो नवी बहार, जामे रमज इश्क दी पाई, तोता मैना मार गवाई, अंदर बाहर होई सफाई, जितवल वेखा यारो यार, इश्क भुलाया सजदा तेरा, हुण एवें करना रौला झेड़ा, ते बुलिया हुंदा चुप बथेरा, इश्क करेंदा मारो मार, इश्क दी नवियो नवी बहार। इस रूहानी पैकेज जो असफिया और औलिया और बिलखुसूस हमारे पंजाब के सूफिया ने दिया, उसका असर मुकामी लबो लहजे पर भी हुआ। हजरत सैयद मीरा भीख चिश्ती साबरी रहमतुल्लाह अलैह यहीं से कशीद करते मौजुआत, मुहासिन, तराकीब। भीख फकीरी सीखनी, चल पनहारन सीख। फकीरी सीखना चाहते हो, देखो औरतें पंघट से पानी कैसे भर के लाती हैं। भीख फकीरी सीखनी, चल पनहारन सीख, बातें करे सखियन से ध्यान गगर के बीच। सारा स्याको सबाक भी है, इंटैक्ट है, लेकिन वो नाइब, वो खलीफतुल्लाह, तूने उसका बोझ भी उठाना है। वो बड़ा अदक है, मुगलक है, पेचीदा है, सहल ना है, लेकिन उसको उठा। यही मशरब फिर मीरा भीख साहब लेकर आया। भीख संगत साध की, साधु, संत, फकीर, बौद्धक, उसके पास बैठना। देखिए रूहानी असर क्या है। भीख संगत साध की, काटे करोड़ अपराध, एक घड़ी आधी घड़ी आधों की भी याद। इतना नहीं बैठ सकता तो इतना बैठ ले, इतना नहीं तो मस करके गुजर जा, लम्स ले ले उससे। वो जैसे कहा था ना अत्तार ने, कुफर काफिर रो और दीदार रो, जर्राए दर्दते दिल अत्तार रा। मुझे तो टूटा हुआ दिल चाहिए ताकि उसमें मैं प्रवेश कर जाऊं, प्रागट कर जाऊं, जैसे ब्रह्मांड का प्रभु प्रागट कर जाता है कल्ब के अंदर। सुभान अल्लाह। तो ये रूहानी, जज्बाती, फिक्री और एहसासाती असरात हैं कि अब भी कभी लैंडलॉर्ड फ्यूडल को ललकारना हो, किसी नाकस को आपने गरेबान से पकड़ना हो, तो हाथ बढ़ाने की जरूरत नहीं, शेर पढ़ दीजिए। इट खड़के दुक्कड़ वजे, ओ तत्ता होवे चुल्ला, ओ यान फकीर खाखा जावन राजी होवे बुल्ला। यह कहना ज्यादा बेहतर मशरब या जौक या मिलान ना है, या ज्यादा बड़ी तरबियत की बात ना है। अब देखें इस रूहानी फिक्र के अंदर जो मोहब्बत के अनासर पैदा हो रहे हैं और महबूबे मन को पुकारने के असालीब पैदा हो रहे हैं। ये शेर खोलने में वारिस शाह साहब रहमतुल्लाह अलैह के मुझे अरसाए 5 साल लगे, अभी भी पूरा ना खुला है। तुसां जे माशूक जे रैन राजी, ते असी मंगू चूचक दे नैना दी धार ते चारिए ने। मंगू ढोर डंगर, कैटल्स, मवेशी, पालतू जानवर, नैना दी तार ते चारिए नहीं। ये जो नैन होते हैं ना, आंखें, इसमें जो पलकें हैं ये छाओं की तरह है। इसका देखना, बसारत, ये मैदान पैदा करता है और इसमें आंसू पानी पैदा करते हैं। यही 3 चीजें तो जानवरों को चाहिए होती हैं, छाओ, मैदान और पानी। तुसां जे माशूक जे रैन राजी, ते असी मंगू चूचक दे नैना दी धार ते चारिए ने। ऐ हीर तू मेरे तो राजी रह, ऐ मैं चूचक दे मंगू चार लांगा, मैनू कोई थोड़ नहीं, मैनू कोई फिक्र नहीं, मैं अपने हड ते इनू बीत लांगा। और मियाँ साहब रहमतुल्लाह अलैह इसके अंदर क्या वस पैदा करते हैं। नैन नैना नू भज भज मिलदे, दूरों देन दुहाई, नैन नैना दे दोस्त, नाले नैना नैन कसाई। नैन रंगीले आप वसीले, हीले करण बथेरे,
آپ پہ وکیل دلیل پہچانن، آپ پہ چور لٹیرے، بالکل وہی بات جو حضرت رومی کے موضوع سے پیدا ہوئی ہے. دلا ہمائے وصالی بے پر چرو نہ پھری، تورا کسے نہ شناست نہ آدمی نہ پری. دل کی حیت و کیفیت کو بیان کیا ہے حضرت رومی علیہ الرحمٰن نے، اور باقی تمام اصفیاء اور اولیاء نے انہی کی انگلی پکڑ کر اسی سے کشید کر کر املا لے کر یہ محاسن و مضامین باندھے ہیں. ایک آخری بات، یہ جو شعلہ جوالا بھڑکتا ہے مجھ میں، وہ نگاہم نقب بگنجینہ دل ہو می زد، وہ صاحبزادہ صاحب کی وجہ سے. صبح ان سے بغل گیر ہوا. اب سلطان باہو کے جسم اثر سے لگے تو آپ میں ذوق پیدا نہ ہو، طرف و تعلق پیدا نہ ہو، ترنگ و آہنگ پیدا نہ ہو، یا وہ جیسے اقبال نے کہا تھا نا، نرم دم گفتگو گرم دم جستجو، پاک دل و پاک پاس، رزم ہو کہ بزم ہو. کیا بات ہے، وہ ان سے پیدا ہوا ہے صبح مل کر. پنجابی اپنی صوفیانہ افتاد میں واحد زبان ہے، یہ میرا دعویٰ ہے، چیلنج نہیں، جو دیگر شاعری میں یا شاعری اسلوب پیدا کرنے والی زبانیں ہیں ان سے یوں ممتاز ہے جو ایزرا پاؤنڈ نے کہا تھا، اکانومائزیشن آف ورڈز. ذرا دیکھیے کیسے اردو، فارسی اور دیگر زبانوں کے بالمقابل انکلوڈنگ ہندی اینڈ سنسکرت اینڈ برج بھاشا، پنجابی میں دو حرفی الفاظ بہت زیادہ ہیں. یعنی ہم نے پڑھایا ناک نک، کان کن، ہونٹ بل، سانپ سپ. اکانومائزیشن ہے کہ نہیں ہے؟ مختصر، مدلل، جامع، مؤثر. اس کا ایک نمونہ آج میں نے صبح لکھا اور یہ میں آج پڑھ کے جاؤں گا اور اس پر اختتام کروں گا. ان 18 لفظوں میں سے 15 لفظ دو حرفی ہیں. بابا جی فرید رحمت اللہ علیہ اجودنی پاک پتنی کا شعر ہے. فریدہ رتی رت نہ نکلے جے تن چیرے کو. اگر آپ کو یہ بھی زوم ہے نا کہ پنجابی آتی ہے تو وہ بھی نہیں آتی ہمیں. فریدہ رتی رت نہ نکلے جے تن چیرے کو، جو تن رب سیوں رتے تن تن رت نہ ہو. یہ اسلوب کوئی کہہ کر دکھائے اتنے کم لفظوں میں. یہ الفاظ اور اظہار اور قوت ادراک کا معجزہ ہے جن کو کہتے ہیں پنجابی صوفی شاعر. اور ایک پیغام پر بات ختم کرتا ہوں. کہندے نے کہ ہر بولی سکھو، سکھنی بھی چاہی دی، پر پکی ویکھ کے کچی نہیں ٹائی دی.